مون مان هن جو ضامن آهيان ڇا؟ نه. مان هن جو ضامن آهيان ڇا؟ نه. مون توکي چيو ڇا ته هن کي سودو ڏي؟ نه. ٺيڪ آهي. نه گولي نه گولي نه. اڙي واحد ٺوڪين گولي پوء تون چئجان. واحد ٺوڪين گولي. هلو هاڙان پپ گولي نه گولي نه ادا ڪالو جي ادا ڪالو. ٿوري ڪچو ڪري ڇڏيو اٿن. هليا هلو. ورائي وري اهو به اهو ئي چئي ٿو. ورائي هي به ساڳي ڳالهه ٿو ڪري. ساڳي ڳالهه ٿو ڪري. ڪيا؟ وعليڪم السلام. لالو جيڪو ڪجهه تون ڳالهائين ٿو ورائي وري هي به. هيڏانهن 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 پيرا. هي تنهنجو جاڙو ڀاء آ ڇا؟ شير علي هو ٿا چون مان لالو هي منهنجو ڀاء ڪالو. ٺيڪ آ ٺيڪ آ ٻڌايو ڪهڙي ڪم سان آيا آهيو؟ ٺيڪ آ ٺيڪ آ ڳالهه ڪر ڪهڙي ڪم سان آيو آهين؟ توکي ته خبر آ منهنجو. چئو هن جو. ها ها مان لالو ۽ هي منهنجو ڀاء ڪالو. ٺيڪ آ ٺيڪ آ لالو ڪالو ٺيڪ آ. مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء ڪهڙي ڪم سان آيو آهين؟ توکي ته خبر آ منهنجي سيڌي جو دڪان هن ڳوٺ ۾ مشهور دڪان آ ڪالو جو دڪان چالو منهنجي نالي تي آ بابي هن تي قبض. اڃا ڪٿي ٿو ڪري؟ پنهنجي ڳوٺ ڪري ٿو نه خبر نه مڙسي ٿو چئي. ڇا ٿا ڪيو؟ ڪچهري. ڪچهري ها. اسان ٿا ڪيون سنڌيء ۾ چوندا آهن ڪچهري. ها. پاڻ ۾ ويٺا راز نياز جون ڳالهيون ڪيون. اڇا ڪهڙو سين آ بابا؟ هاڻي آذان ختم ٿي شروع ٿي. ها شروع ٿي. هو جيئن ڳالهائيندو آهي نه کڻي ٺيڪ نه ڪر هل سين ڪر. هلي ڪيو. ورتو ڏيو. خيال ڪجان جاني تار جو خيال ڪجان. تار تار بچا تار بچا تار بچا ويندو پر. الائي ڪٿي ٿو وڃي پر. ها بابا. ابا جلد. سولو ڪري ڏنو دادا. ها هڪڙو منٽ هڪڙو منٽ. ماسٽر ۾ به خواب گڏيل ڀريون نه. اري هڪڙو منٽ ته جلد. ماما لالو سان گڏ تڪرار ڊرامي ۾ منهنجا سين ٿيندا هينئر الڳ الڳ آ ٺيڪ آ توهان کي انهي ڪري ٻڌايان ٿو. هل هل ٺيڪ آ بسم الله ڪيو. شير علي مان لالو ۽ هي منهنجو ڀاء ڪالو. شير علي ٿو ڳالهائي. ها ادا لالو ۽ ڪالو مان توهان جي ڪهڙي مدد ڪري ٿو سگهان لالو توکي ته خبر آ منهنجو سيڌي جو دڪان آ هن ڳوٺ ۾ مشهور دڪان. ٻڌ جيڪي ٽو ۾ ورتا اٿئي اهي نه وٺ. هل ٺيڪ آ هي وٺ. شير علي مان ڀلا هن وچ ۾ ضامن. ٺيڪ آ ٻنهي چيو نه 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 شير علي ته پوء مان ڇا ڪيان هلو ته هڻانو نه باٺا منهنجو ڊول نه چمچو هليا نه منهنجي ڳچي ۾ پوڻ هلو ادا ڪالو ادا جي دادا پير ڊرا موٽي آئين. ڊائلاگ ٻڌائي ڇڏ مونکي. ڀلا نياڻي ها بهاول بند ڪر. بس ٿي ويو بند ٿي ويو. ڀلا بهاول جي نياڻي کي سجاڙ وٽان وٺڻ لاء سڄو ڳوٺ وڃي ٿو. توهان به انهن سان ويندو ته ويچاري جو ڀلو ٿيندو اهو ٿي ويو. ٿي ويو نه سائين اهو. ها ٽو ۾ ٿي شير علي ٿو ڳالهائي. بهاول جي بهاول جي ۽ هن سجاول جي وچ ۾ مان ڇو پوان؟ بهاول مون کي چوي نه چوي مان ڀڳو وڃان ائين نه لالو اصل ۾ بهاول اهو ها اصل ۾ بهاول اهو بار اسان تي رکيو آهي ته جيترا ماڻهو گڏ ٿي سگهن ڪيو ته سجاول کي سوڙهو ڪيون. اصل ۾ اهو بهاول اهو بار اسان جي مٿان رکيو آهي ته ڳوٺ ۾ جيترا ماڻهو ٿي سگهن سي ڪيو جيئن سجاول کي سوڙهو ڪيون. ٺيڪ آهي شير علي توهان توهان پراون مسئلن ۾ مون کي ڇو ٿا ڌڪيو؟ توهان سان مسئلو ڪهڙو آهي؟ مان ٺاهان نه ٺاهان بهاول سان نه ٺاهان سجاول سان جيڪڏهن هليس نه ته ٻنهي مان هڪڙو ليٽيل هوندو يا ٿي سگهي ٻئي ليٽيا پيا هجن. اڙي واحد! هڻين فائر، ڪرين پورو، گولي نه. نه.